وکثرت السؤال، واجہ اے چیز فرمائیں ادا دیما کہ اللہ تعالیٰ اے ناپسند کتا زیادہ ہیں جست پرس، زیادہ ہیں لوٹگ، زیادہ ہیں جست پرس۔ اے ہوں اللہ رسول، اللہ رب العالمین اشی نادوست بیتے۔ تو کثرت السؤال یعنی جست پرس زیادہ ہی، زوریں جست پرس، دین مسائل بباں، علم مسائل بباں، یعنی آہانی توکا ہنچیں جست کہ آ فائدہ نہ داں۔ تو یا کہ مال لوٹگ، سوال یعنی لوٹگ، بے حق ءَ، ناحق ءَ، تو شما زیادہ مال بہ بی، شیا پنڈی، آیا پنڈی، آیا لوٹی، آیا لوٹی، ہستے، محتاج نہیں، بلے انگا لوٹیت، اے اللہ تعالیٰ یا حرام کتا۔ تو زیادہ سوال چاہے مالیگ بی یا کہ علمے بی، شریعتے بی، دینے بی۔ تو دین جست مقصد، یعنی جست کاں بازیں مقصد آئی ہمشی کہ جدال بکاں۔ مقصد ہمشی کہ باریں شیخ اے گپا زان یا نزان۔ مقصد ہمشی کہ شیخ، طالب علم کہ جست کاں بازیں کہ آ شیخ کہ استیں، نعوذ باللہ، اب گوشی من نزاناں اور خجالت بی۔ یعنی ہنچیں یا کہ ہما نہ دنیا فائدہ دن یا نہ دین فائدہ دن۔ یا کہ کثرت السؤال معنی ہمشی کہ مردمانی حال احوال، شپ روشی جستا کاں، آئی جستا کاں، آئی جستا کاں۔ سمجھے نا؟ اے چونے، آ چونے۔ سمجھے؟ ادا واقعہ بیتا، اودا واقعہ بیتا، ہر چیزا تفصیلا۔ اے وتی عمر ضائع کنگے، وتی وہد ضائع کنگے، ہچ فائدہ نہ داں۔ اشتوکا اے ہوں کہتے۔ یا کہ کثرت السؤال، یعنی مردم جند ذات بارہ بازیں جست پرس۔ ہما کہ انسان نہ لوٹی وتی لہتے چیز ظاہر بکن۔ تو اے ہما ذاتیاتانی جستا کن۔ شپ روچ نشتا، آنتی تنخواہ چنچکے، چنچو کارا ہے، چنچو خرچ ہے۔ یعنی ہما ذاتیاتاں۔ تو چے کنے؟ بعضی چیزاں، یعنی زیادہ جست چوشیں انسان ہے، وتی ہما خاصیں حالتان تفصیل ہے، خصوصیاتاں توکا پترگ، ایش توکا گونیں، ایش توکا گونیں۔ یا ہما جستے کہ آئی فائدہ نہ داں، تئی کارے نہیں، اصلاً تئی کارے نہیں، ترا ہچ فائدہ نہ داں، اے درو ایش توکا گونیں۔ یا ہنچیں جستے کہ اہل علم ہے کہ آ دنگا ہچ نہ بیتگ و ناممکن آتا۔ ناممکنیں مسئلہ اے، تو آئی ءَ کارے تو جست کن، اگاں چون بہ بیت، گڑا چش بہ بیت، چطور بہ بیت، ایشی حکم چی ایں، آئی حکم چی ایں، ہمے ڈولا۔ تو ہما کہ ترا فائدہ نہ دا، نہ دینا، دنیا یا، اور تی مقصد علم نہیں، تی مقصد کہ ہستیں، صرف جدال ہے، یا شبہات دور دیگیں، یا مردماں شکی کنگیں، وغیرہ وغیرہ۔ اے درو ایش توکا کاینت، عام ہیں۔ تو اللہ نبی فرمائس، اللہ رب العالمین اے چیزاں نادوست داری، اے اخلاق شریں اخلاق نہ ہم۔ اے اخلاق مومن مسلمان بایدیں یلہ بکن۔